اللہ تہاکوں جزا ݙیوے۔ حضرات محترم، علامہ صاحب نے بڑا سوہݨا بیان فرمائے، محبوب دی محبت دا اظہار فرمائے۔ قبلہ مفتی صاحب، قبلہ شاہ صاحب کنے میں پچھݨا چاہنا، جئیں 99 قتل کر کے تے اپݨے رب دے حضور گردن جھکائی اے، ول ہک دی کمی پئی اے، او وی پوری کر کے ݙکھائی اے، ول جو ٹرے رب نے اوندی وی بخشش دا اعلان فرمائے، ݙساؤ عمل کیڑا سوہݨا کر کے؟ سمجھ آئی ہے؟ تو ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ جنہاں دے کوئی جگہ خالی وے، ہتھ ٻنھ کے میں عرض کریساں، ولا ولا میکوں پئے آہدن، ذرا انہاں کوں آکھو اڳاں تھی آون۔ مناسب سمجھو، مہربانی کرو، اپݨی نیکی چ اضافہ فرما کے میں تھوڑا جیہا اڳاں تھی آسو۔ جس بھائی دی قل خوانی تے آئے ٻیٹھے ہیں، میں گزردا ہم، ملدے ہاسے، ݙیہدے ہاسے قبلہ شاہ صاحب، اس دی نظر سخی شاہ جمال دے آستانے تے ہوندی۔ سخی شاہ جمال دے دربار تے نظر لڳی ہوئی ہوندی ہئی۔ میں آندے ہوئے سوچے، مالک اگر احمد سعید دی کوئی نیکی تیکوں پسند نہ آوے، جو بنی اسرائیل دے 100 قتل کرݨ والے دی اپݨے محبوب بندے دے صدقے بخشش فرما سڳدے، محبوب دی آل دے صدقے وی احمد سعید دی بخشش فرما۔ ہاں، آمین۔ آمین، آمین، آمین۔ اس مختصر وقت دے اندر یہ میں عرض کرنا چاہنا، اللہ والے دی محبت دا اللہ یہ صلہ عطا فرمیندے۔ اللہ والے دی محبت دا اللہ یہ صلہ دنیا تے وی آخرت وچ عطا فرمیندے۔ نبی پاک دے غلامو، آؤ میں عرض کرنا چاہنا، حضور دی محبت رکھݨ والے، حضور نال پیار کرݨ والے دنیا دے اُتے وی کامیاب، قبر دے اندر وی کامیاب، محشر دے اندر وی کامیاب۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا پیارا غلام حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی، یا رسول اللہ، ساݙے اُتے مشکل وقت آندی ہے، تکلیف آندی ہے، تہاݙے در اقدس تے حاضر تھیندے ہیں، تہاݙا دیدار کریندے ہیں، پریشانیاں ختم ہووینن۔ آقا، محشر دا میدان ہوسی، نفس نفسی دی پکار ہوسی۔ آقا، اوں ویلے اگر تہاکوں تلاش کرنا چاہوں، کیڑھی جا تے ملاقات ہوسی؟ سݨو کلمہ پڑھݨ والو، نبی نال پیار کرݨ والو، میرے آقا ایں نہیں فرمایا جو میکوں کیا پتہ کیا عالم ہوسی، نہ نہ، جاݨی جاݨ نبی فرمیندن، او میرا غلام، ترائے مقام ہوسن جتھاں میں محمد حاضر ہوساں۔ ٻیٹھے ہو تاں میں عرض کراں، یا رسول اللہ، او کیڑھے ترائے مقام ہوسن؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میری امت دے عمل تلدے پئے ہوسن، میں نال کھڑا ہوساں، اگر کہیں دی کمی تھیسی نیکی دی، میں رب دا نبی اوندی نیکی پوری کریساں، رب دے حضور اوندی سفارش کریساں۔ یا رسول اللہ، اگر ایں مقام تے ملاقات نہ ہووے، فرمایا، میری امت پل صراط توں گزردی پئی ہوسی، میں قریب کھڑا ہوساں، اللہ دے حضور عرض کریندا کھڑا ہوساں، رب سلم امتی، اللہ میری امت کوں سلامتی نال گزار، اللہ میری امت دے حال تے رحم فرما۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام نے ترجمہ فرمائے، اساں ایں رنگ نال گزردے پئے ہوسوں، رضا پل سے اب۔ سبحان اللہ۔ دیکھو، آندی ہے سبحان اللہ، اچے آواز نال۔ ارادے نال سبحان اللہ، اللہ ساݙے بھائی احمد سعید دے درجے چ اللہ بلند فرما۔ رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد۔ سبحان اللہ۔ آقا، اگر اس مقام تے پتہ نہ لڳے، ملاقات نہ ہووے، قبلہ مفتی صاحب، میرے نبی کتنے محسن ہن امت نال، کتنا پیار ہے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ سبحان اللہ۔ آقا، اتھاں ملاقات نہ ہووے، فرمایا، میرا امت پیاسا ہوسی، میرا غلام پیاسا ہوسی، میں آواز ݙے کے آہساں، احمد سعید۔ اللہ اکبر۔ سبحان اللہ، ذرا ہولی آواز۔ سبحان اللہ۔ او الاوے جیکوں یقین ہے نبی سݙیسی۔ ہاں، ماشاءاللہ۔ او الاوے جیکوں یقین ہے نبی آواز ݙیسی۔ ہاں، سبحان اللہ۔ ساݙا نبی سݙیسی، آ میرا امتی آ، میرے نال پیار کرݨ والا مونجھا نہ تھی، میں محمد حوض کوثر دا پاݨی پلاواں۔ ہاں۔ ٹھنڈا ٹھنڈا، میٹھا میٹھا، پیتے ہم ہیں، پلاتے وہ ہیں۔ پیتے ہم ہیں، پلاتے یہ ہیں۔ رب ہے معطی، یہ ہے قاسم، رزق اس کا ہے، کھلاتے یہ ہیں۔ قبلہ، قبر پہلی رات، پہلی منزل۔ انہاں دوستاں کوں میں پیغام ݙیوݨا چاہنا، قاری جان صاحب، آخری شعر تہاݙی نذر۔ قبلہ، جیں ویلے سڄݨ ٹردن، بھرا روندے نظر آندن، عزیز روندے نظر آندن، ہر کوئی روندا نظر آندے، سڄݨ روندے پئے ہوندن۔ نبی دے غلامو، او ونڄݨ والا مسکراندا ویندا ہوندے۔ کیوں؟ سب بھیݨ بھرا، اے میت میری تے اکھاں اچوں نیر وہاݨ لڳے۔ او جیڑھے محبتاں کردے سن نال میرے، او ہتھیاں نال مٹیاں پاݨ لڳے۔ میں آکھیا ہے ذرا ٹھہر ونڄو، کیوں کلھا چھݙ کے جاݨ لڳے۔ آواز آئی گھبرا نہیں، کملی والا تشریف لے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان ماشاءاللہ، بہت ہی خوبصورت انداز نال استاد مکرم قبلہ غلام رسول نوری صاحب بیان فرمیندے پئے ہن۔